ਜਾਨ ਹਾਂ ਨਾ ਇਹ ਕੁੜੀਆਂ ਨੂੰ ਤੱਕ ਤੱਕ ਕੇ ਲੱਗਦਾ ਕਿ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਇਹ ਕੋਈ ਜਾਨ ਉਹ ਖੈਰ ਇਹ ਕੁੜੀ ਜਾਨ ਤੇ ਯਾਰ ਕੀ ਕਰਦਾ ਭੈਣ ਜਾਣਾ ਇਹ ਕੋਈ ਪੱਕਾ ਜਦੋਂ ਭੈਣ ਜਾਣਾ ਕੋਈ ਕਰਦਾ ਉਹਨੇ ਫਾਲਾਂ ਦੇ ਕੋਈ ਜ਼ਰਾ ਤੱਕਣ ਦੀ ਸਾਤੀ ਦੀ ਬਾਲੀ ਨਹੀਂ ਫੜਾਂ ਤੇ سونی گل یہ کہڑا فٹ دے خیر ہے جنگے چڑے سو رونے والا میں باہر جیسا میں کیا ادھر آنا سو میں دوسرے پاس ہے نا بھائی یار رونے والا چنگا اتنے چڑھا دوجے کتے پیچھا ہے واہ سارے چنگے چڑے سکتے وائے اصل سواد آمنا سور پر رکھ دے سارے پہنیا بھلا سور تھی نہیں بھلا سمجھی پہن تو سواد ہی وہ کدھر دیکھ گئے وہ چڑھ دے ایک نکا بھی اگر ہے تیرا دیکھو گڈی نے اچھا میں تکیا جانا میں تیری ترا ہے ترا بالکل
ਕਿੱਥੇ ਜੋ ਹੋ ਗਏ ਇਸ ਵੇ ਉਹੀ ਕਿੱਥੇ ਬੈਠੇ ਕਿੱਥੇ ਹੋ ਬੁੱਛਣੀ ਕੱਲਾ ਕੱਲਾ ਹਾਂ ਬਾਹਰ ਦੇ ਵਿੱਚ ਉੱਥੇ ਹੋ ਗਿਆ ਕੁੱਤਾ ਕਰਿਆ ਭੈਣ ਯਾਰ ਜਦੋਂ ਕੋਲੋਂ ਮੈਂ ਗਿਆ ਯਾਰ ਕੁੱਤਾ ਵੀ ਮੈਂ ਵਿੱਚ ਵੜਿਆ ਭੈਣ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਲੁੱਲੂ ਲੁੱਲੂ ਤੁਹਾਡੇ نکلیا اورا سے بس میں گھبرانا یہ تھوڑا کہڑا خاص نہیں کل ہی تین بہن لوگ چنگا جڑتا لان بھن لینا کلا ہی چڑیا میں جان نہیں ہر لے مگر ہی سارے پر کتا سارے جگے بڑی بنائی ہے پانی دو منٹ کتا پڑی میں کتیا سارے بنا لا لے لینا تیرے کو یار دو منٹ کلو میں لے لینا تیرے کو جی سور ہوندا نا بڑا شغل بننا تیرے چڈیا نکلے میں آپ اپنے گسا بچواڑیا بین دکھ نکلے ہی نہیں جان نہیں دینا گتا مگر چڑھا دوجے بھی نیڑے ہی حیران لگے سارے ہر ہر بنائیے بہن مارا تو لالا کڑی یاد دیا جان کے مرن لگی سارے کتے کے سر کے بچ بہن دگا نہیں مارنا مرد ہی نہیں مرتی نہیں اڈی جتی رہے میرے پتا لگا جی اڑ گئی ہے نا وہ نہیں مرتی سور مگر لگتے نا کتے پانی بالکل ساری دن کے وہ واسطہ دھیان رکھے مار دینی جلدی نہیں وہ چھپتی ہے پی خیر
شغل چنگا لا گئی استاد جی شغل چنگا لا گئی ہے باقی پاوے چکن کی ہاں میں اوے پکانا شغل چنگا لا گئی صحیح گل میں اوے پکانا شغل چنگا لا گئی ہے باقی پاوے چکن کی میں ناس بھی جاندی پرواہ نہیں پے شغل تے لگ گیا نا میں چلو آگا چلن سے آئی تو ہو پیڑ پینا میں تا لینے لینے پائی دا پیا مرتی نہیں ہوئے واسطہ ایک مری نا باقی گل خیر ہی ہے ایک ایک کتا صرف ایک ایک نہیں جوڑا نہیں ایک ਕੋਈ ਆ ਨਾ ਆਪਣੇ ਆ ਕਰ ਯਾਰ ਕਾਈ ਕੋ ਕਿਲੇ ਚੱਲ ਜਾ ਚਾਹੇ ਕਿਲੇ ਅੱਜ ਮੁੜੇ ਦੋਸਤ ਆ ਬੱਟੋ ਓਏ ਰੱਖ ਕੋ ਪਾਣੀ ਜੀ ਤੁਸੀਂ ਸਾਡੀ ਅੱਖ ਲਵੋ ਨਾ ਆਪਾਂ ਆ ਕਰ ਅਲੀ ਸ਼ੇਰ ਬੈਠੋ